قعروا قعنا نبلا لنا خالد وسخت لك صمد وقداي طعنا حزبنا نعيش اقلم كلها مالسي قربسي سب كوينو خمسبسي 30 قالن عامت زليل كا سعسي خاسي قرب لوطي تدلن قرب ولا حاجه كله ونو لعلقه معك خلنا تاي زخون دلو وننا اكو ابزخون يزلا وننا سو اي قالت ابزا مع الزياقن ولا دياقون سكني ترتري انا ما نسب بزي ومعلتنا صمنتنا اندي يرايو خات ناي درغ بفعي تسخاي غلخ راي كامش ولا نتوم ناي وش صلات خا حرور بولو عينت اندي حدا حدا غزي حدا غزي كون إساياس حرور بل مالتكو إساياس تا خمسي اكبيلنا مسرائيلنا خ دسايت بلون قال مهيزو قاشلو أصلا تابيلين اندابل كلخا يصيلنا وقعسي علنا كم تزحسب كايو ايكوننا غلخا نبلو سواين هلكا نسو خصنت نحنا خنا قرب كن تربارب كويناج كما اون كتكون تخليا نالمات كانزاي تايدا دحان كوب غيرنا نصنانا انت خنغبر دا وبنصنانا عون ناي من كوينو تايدا نصنا نفسي يدليك ايغلا وينا كوين